مستونگ ءِ دمگ لکپاس ءَ بی این پی نیمگ ءَ آل پارٹیز کانفرنس برجم دارگ بیتگ۔ آل پارٹیز ءَ be N P, national party, J you I, P T I, a N P, J W P, P T M ءُ اے دگہ گلانی رہشوناں بہر زرتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ آل پارٹیز لوٹائینگ ءِ مول مراد بلوچستان ءِ ریاستی جبر ءُ ایمنی ءِ ہوار استیں جاورانی سرا گپ تران کنگ اِنت۔ بلوچستان ءَ تنیگت ءَ پنچ مزنیں فوجی آپریشن بیتگ۔ فوجی آپریشن سبب ءَ بازیں پڑ اثرمند بیتگاں۔ بی این پی عوامی ءِ سروک میر اسرار اللہ زہری بلوچ ءَ گوشتگ کہ ننگ ءُ ناموس ءُ تیاب ءُ گواجنانی رکھینگ ءِ واستہ اتحاد ءِ ضرورت اِنت، جتا بیہگ ءُ جہد کنگ ءَ چہ ہچ اثر نہ بیت۔ مارا درستاں یکجاہ بیہگی اِنت۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ دزگیری ءَ ما ایر جنیں۔ درستیں گل بیایاں ءُ نندانک ءَ ہوار بہ باں یا سردار اختر مینگل نندانک ءَ ہلاس بہ کن۔ نیشنل پارٹی نائب صدر سردار کمال خان بنگلزئی ءَ گوشتگ، اے نندانک ءَ مہلوک ءِ مزنیں امیتے بندوک اِنت۔ مئے پت ءُ پیرکاں اے سرڈگار ءِ واستہ بازیں قربانی داتگ۔ بلوچستان ءِ سرا زوراکی بیگ ءَ اِنت۔ ما ہم ایشی ءِ ذمہ وار ایں۔ باید ایں سردار اختر مینگل نندانک ہلاس بہ کن ءُ کوئٹہ ءَ آل پارٹیز کانفرنسے بلوٹائینی۔ سبی ءَ زر ءِ لالچ ءَ مزنیں کساس ءَ درچک گڈگ ءُ بہا کنگ بیگ ءَ اَنت۔ ٹیچنگ اسپتال سبی ءَ گوستگیں 2 ماہ ءَ 30 سال ءِ کوھنیں درچک گڈگ ءُ بہا کنگ بیگ ءَ اَنت۔ ایم ایس ٹیچنگ اسپتال ءَ سرکاری پرمان ہم ڈالچار کنگ بیگ ءَ اَنت۔ سیالداریں محکمہ ہچ وڑیں گامگیج نہ زیرگ ءَ اَنت۔ اوستہ محمد ءِ درستیں دگ پرشت پروش اَنت۔ دگانی پروشگ ءِ سبب ءَ گاڑی ءُ موٹر سائیکلانی روگ ءُ آہگ ءِ سبب ءَ دنز ءُ دوت ءِ سبب ءَ مسافر ڈرائیور پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت دگانی پرشت پروش ءِ سبب ءَ ما جیڑہانی آماچ ایں۔ اے دگ زوت جوڑ کنگ بہ باں۔ کوئٹہ شہر ءُ آئی کش گور ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار اثرمند اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ 8 ءَ بگر داں 12 کلاکاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ تاجر برادری جنجالانی آماچ اَنت۔ لین ءِ ہمراہی ءَ گیس ہم بیگواہ اِنت۔ کراچی سینٹرل جیل ءَ بندیگانی جوڑ کتگیں پینٹنگ لیاقت لائبریری ءَ پیش کنگ بیتگ۔ اشانی چارگ ءُ بہا زورگ ءِ واستہ مہلوک ءِ مزنیں کچے ساڑی بیتگ۔ بندیگانی جوڑ کتگیں پینٹنگ مہلوک ءَ جوانیں وڑا دوست داشتگ اَنت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ گھگر پھاٹک ءِ نزیک ءَ دریائے سندھ ءَ چہ کینال کشگ ءِ ہلاپ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی ءُ نندانک جنگ بیتگ۔ نندانک ءِ سبب ءَ کراچی ٹھٹہ مزن دگ ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ سندھ ءِ گواجنانی سرا سندھ ءِ مہلوک ءِ حق منگ بہ بیت۔ چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ امریکی ڈل ءَ چہ گند ءُ نند ءِ درگت ءَ مروچی اسپیکر آفس ءَ جست کاں۔ گند ءُ نند ءِ واستہ نہ کارڈ اتک نہ ہم واٹس ایپ ءِ سرا رابطہ بیتگ۔ بانی پی ٹی I ءَ واضح کتگ کہ ملکی مفاد ءِ سرا تپاک بیگ لوٹی۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ کینال ءِ ہلاپ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ واضح بیان داتگ، کینال جوڑ نہ باں، مئے کیس ءُ موقف مضبوط ایں، ہما کسے کیس ءَ اش کاں آ ایشی ءَ رد کاں۔ ایم کیو ایم ءِ بیان اش نہ کتگ، دست چست کتگ گڑا جاور ہراب باں۔ کراچی ءَ اگاں بدایمنی بیت گڑا 80 ءُ 90 ءِ دہائی یات کاینت۔ ما کراچی ءِ امن ءَ ہراب بیگ ءَ نئیلیں۔ سپریم کورٹ ءَ جنگلات اراضی کیس گوش دارگ بیتگ۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ پنچ باسکی آئینی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ سپریم کورٹ ءَ درائیں صوبہ ءُ بنجاہی حکومت ءَ چہ تفصیل ءِ لوٹ کتگ۔ آمیدگس ءَ گوشتگ، زیر قبضہ واگزار کنائینگ بوتگیں اراضی ءِ تفصیل جم بہ کنائینیں۔ ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان امریکہ ءِ ٹرمپ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جتگیں ٹیرف ءِ سرا ہچ وڑیں پسہ دیگ ءِ ارادہ ایر نہ کنت۔ آ نوکیں امریکی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جتگیں ٹیرف ءِ سرا پریشان انت۔ ایشی ءَ چہ غیر یقینی جاور ودی بیتگ۔ اے وہد ءَ پاکستان ءِ موقف جارحانہ نہ بلکہ تدبر ءُ حکمت عملی ءِ سرا مبنی انت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ انت کہ پہ کلیں راج ءَ وتی محنت کشیں درملکی پاکستانیانی سرا فخر ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ ترسیلات زر اولی رند ءَ یک ماہ ءِ تہا 4 ارب ڈالر ءَ سر بوگ ءِ سرا وشی درشان کتگ۔ روکی مالی سال ءِ اولی 8 ماہاں پاکستان ءِ امریکہ ءِ برآمدات 10.4 درسد گیشی ریکارڈ بوتگ۔ شمالی امریکہ ءِ برآمدات 9.7 درسد گیش بیان ءَ 4.2 ارب ڈالر ءَ رستگ۔ ایس I F C ءِ تہا برآمدات دیمروی ءِ واستہ سازگار ماحول ءِ فراہمی ءَ چہ امریکی مارکیٹ ءَ پاکستانی مصنوعات ءِ طلب ءَ گہتری اتکگ۔ اوتھل ءِ دمگ لاکھڑ ءَ فلسطینی مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ جے یو آئی، شہری ایکشن کمیٹی، تاجر برادری ءُ اقلیتی برادری ءِ نیمگ ءَ ہواری ءَ زہرشانی روانک کشگ بیتگ۔ کراچی ءَ چہ کوئٹہ ءَ روکی بولان میل جیکب آباد ءَ چہ سبی ءَ روانگ بیتگ۔ بولان میل ءِ سوار مسافر ریلوے اسٹیشن رستگاں۔ بلوچستان ءَ چہ سیکیورٹی کلیئرنس ءِ نہ رسگ ءِ سبب ءَ بولان میل جیکب آباد اسٹیشن ءَ دارگ بیتگ۔ جعفر آباد ءَ جمعیت علماء پاکستان ءِ نیمگ ءَ چہ ریلی کشگ بیتگ۔ ریلی ءِ شرکا چہ تران کنان ءَ مقررین ءَ گوشتگ کہ اسرائیلی جارحیت ءُ ظلم ءُ زوراکی رد انگت ءَ برجاہ ایں۔ اسرائیلی فلسطینی مسلمانانی نسل کشی کنگ ءَ ایں۔ غیرت مند مسلمان جہاد ءِ واستہ تیار اَنت، فلسطین ءِ واستہ ہمک وڑیں قربانی دیگ ءَ تیار ایں۔ کوئٹہ ءِ خلجی کالونی فقیر آباد ءَ برات ءَ وتی گوار تیر جنان ءَ کشتگ۔ مقتول ءِ پجار سعدیہ، عمر 27 سال، قوم خلجی ایں۔ بنشون ءِ گوشگ اِنت کہ کوش ءِ سبب بچک ءَ گوں دوستی بوتگ۔ سپریم کورٹ ءَ جناح ہاؤس ارش کیس ءِ ملزم علی رضا ءِ درخواست ضمانت گوش داشتگ۔ پراسیکیوٹر ذوالفقار نقوی ءَ آمید گس ءَ گوشتگ، علی رضا پولیس ءِ سرا سنگ شاپی کنگ ءَ بیتگ، ہمے نیام ءَ دزگیر کنگ بیتگ۔ چوشکہ ملزم وکیل سمیع کھوسہ ءَ گوشتگ کہ علی رضا ءِ ہلاپ ارش ءِ نیام موجودگی ءِ ہچ وڑیں ویڈیو شواہد نیست۔ علی رضا ءِ عمر ایوکا 20 سالے ءُ آ بیمارے۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ کہ آیوکیں ماہ افراط زر ءَ گیشی بی۔ کراچی ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ دری ادائیگی 26 ارب ڈالر ءَ، دری ادائیگیاں 16 ارب رول اوور یا ری فائنانس کنگ باں۔ جمیل احمد ءَ گوشتگ کہ پشکپتگیں 10 ارب ڈالر ءَ چہ 8 ارب ڈالر ءِ ادائیگی بیتگ۔ جمعیت علماء اسلام ءَ مائنز اینڈ منرل ءِ بل رد کنان ءَ سینیٹ ءَ آئی ءِ ہلاپ تحریک التوا جم کنائینتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ پارٹی پالیسی ءِ ہلاف مائنز اینڈ منرل بل ءِ پلہ مرزی کنان ءَ پارٹی ارکان ءَ چہ پسو ءِ لوٹ کتگ۔ بل ءِ ہلاف سینیٹ ءَ تحریک التوا جم کتگ۔ ربالکار ءِ ردا بلوچستان اسمبلی ءِ کمیں ممبران ءِ بل ءِ پلہ مرزی کنگ پارٹی پالیسی ءِ ہلاف ورزی ایں کہ ایشی ءَ چہ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ نوٹس زرتگ۔